کہ وتی ترنگلیں ہرساں پہ گمے ریچی، ریچی۔ گلیں چاروکاں، شمارا منی سالہ ءِ نیمگ ءَ چہ پرمہریں سلام سر باتاں۔ گلیں چاروکاں، مرچی ما بلوچی زبان ءِ یک گشندہ ئے تاج بلوچ، ما تاج بلوچ ءَ مرچی آئی ءِ ازم ءُ زند ءِ بابت ءَ لہتے جست پرس کنیں۔ درستاں چہ پیش تاج ءَ ما وتی یوٹیوب چینل ءِ تہا وش اتک کنیں۔ او تاج بلوچ ءَ اولی جست مئے اش انت کہ تاج تو کدی ءُ کجا پیدا بیتگ ئے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ من پیداک بیتگاں پانوان ءَ چہ لال بخش شاعر کلمتی لوگ ءَ چہ چم پچ کتگاں۔ اور انی حال فی الحال پیشکان ءَ آں، بلے منی مقیمی جاگہ پانوان انت۔ منتوار تاج بلوچ۔ اچھا تاج کلمتی، تو مارا اے گوشت کنے کہ مطلب اے پڑا، ساز و موسیقی پڑا تو چون اتکے؟ ادا بس انچو کسانی ءَ منا ہمے شوق بیتا، محبت بیتا۔ او ما ہمے شوق پدا چیں اے پڑ توکا ایر کپتگ۔ اچھا، بلے۔ اچھا، تاج تو مئے گلیں چاروکاں گوشت کنے کہ تو تانا گشندہی کنے یا نا شعر ہم پربندے؟ ما وت پربنداں بھی، وت جناں بھی، او منا گوں دگرانی چیا چی نے۔ خیر دن بلکہ انگو آنگر بھی، بلے گیشتر کہ دن او گانا و شعر، اے درست منی وتیگاں۔ او ما وت پربنداں، وت جناں، اگر شعرے بھی وت پربندانی، وت جنانی، اگر سوت گانائے بھی بھی وت پربنداں، وت جنانی۔ اچھا، تاج بلوچ، تو گوشت کنے کہ اے پڑا تئی استاد؟ استاد منا خاصیں نے۔ من انچوش کہ اے مئے استاد ادا بیتا، مئے سرودی کمیسا، گڑا ہمے کمیسا ءِ کرا جتا، او مئے استاد باقی کرا جتا، ہمے وڑکا جتا، وڑیں خاصیں استاد نے منا۔ تاج، تو مئے گلیں چاروکاں گوشت کنے کہ مطلب تئی اولی شعر، اولی پربند کجام ایں؟ اچھا، منی اولی پربند ہمیش انت کہ پانل ءِ بالیگ مئے سرا نالیت، نئے مناں بارت و نئے گلا کاریت۔ اچھا، بلے، بلے، زبردست۔ کسانیں دو سے بند طرزا اشکنیں دنا۔ اچھا، ایشی دن ایش انت کہ شی پانل ءِ بالیگ مئے سرا نالی، نئے مناں بارت و بلے نئے گلا کاری۔ پانل ءِ بالیگ مئے سرا نالی، نئے مناں بارت و نئے گلا کاری۔ باز وش، زبردست۔ اچھا، تاج بلوچ، تو مئے گلیں چاروکاں گوشت کنے کہ مطلب تو کیسٹ یا کہ ریل پر کتگ؟ چوشیں من نہ کتا کہ چوشیں منی دل ءَ کشتا کہ من بکناں، بلے ہمے گریبی حالت ءَ چیں من کت نہ کتا۔ اچھا، بلے، بلے۔ اچھا، تاج، تو گوشگا ات کہ ما اداں چہ لڈتگاں، نی فی الحال پیشکانا شتگاں۔ نی تئی لڈگ ءِ وجہ چی بیتا، چی سوب ءَ مطلب تو اداں چہ لڈتگ ءُ پیشکانا شتگ ئے، مئے گلیں چاروکاں اے بابت ءَ تو گوشت کنے؟ شیا بلے کہ ادا منی کار روزگار ءِ بھی کموکے مسئلہ بیتا۔ او دوم گپ اش انت کہ من بیتگاں گریبے۔ او منا قوما وتی کہ کمو چو ڈالچار کتا، قوما منا توجہ نہ داتا۔ گڑا ما ہمے چیزا چہ ادا چہ دلپروش بیتگاں، شتگاں پیشکانا نشتگاں۔ اودا قوم منی حالا معلوم نہ، ما قوم ءِ حالا معلوم نہ۔ اچھا تاج، گڑا تو پیشکانا کار روزگار چی کنگے؟ مطلب تئی سرگرمی اودے چی انت؟ اودے منی سرگرمی ایش انت کہ منا گوں رکشہ ءَ، ما ہمے بازارا ٹک ٹکے کنگاں، یکی ماہورے براں، یکی دکان ساماناں براں، یکی لوگ راسنے براں، ہمے وڑا وتی وقتا گوازینگاں۔ باز وہد ءَ، باز مدت ءَ ما ترا مطلب اے پڑا بزاں کہ موسیقی ءِ پڑا گندگا نہ ایں، تو گار و بیگواہ ئے۔ تئی گار و بیگواہی ءِ سبب وجہ چی انت؟ منی گار و بیگواہی ءِ سبب ہمش انت کہ ما گریب حالتیں مردمے آں، ما وتی لاپ ءِ شوہازا ادا اودا تچگایاں، ما اے پڑ توکا ایر کپت کت نہ کناں۔ او دومی گپ اش انت کہ انی نوکیں نوکیں چیز در اتکا، مردماں مئے زیادہ توجہ نے۔ او شمئے من براتانی منت واراں کہ شما انگہ منا ہمینچو جست کنگا ئے۔ او مارا اگر قوم زیریت پدا ہمے پڑ توکا کاری، ما پہ قوم واسطہ پہ چش قربان ایں، بلے اے ساعت توکا مارا قوم ءَ ڈالچار کتا یل داتا، ما بھی ہمے وجہ چہ گار بیگواہ۔ بالکل تاج، تو صحیح گوشگا ئے۔ مردم مطلب اے پڑا اگاں برو بلوچ فنکار یا موسیقار اے پڑا برواں، گڑا لاپا کپاں، بزاں کہ کار روزگارا کپاں۔ آ الگ یک کارے، اے الگ یک کارے۔ مئے بلوچستان انچیں ملکے ءَ نشتیں کہ ادا بزاں کہ فنکاراں ہچ وڑیں اہمیت و توجہ نیست۔ تو چی گوشے اے بابت ءَ؟ بالکل اے گپ تئی راستیں، اے تئی گپ بجائیں۔ ادا اگر اے وڑیں توجہ دئوک نے، ادا اگر ہما گلوکار وت ہمے چیا کن، لاپا کپی۔ اگر لاپ نیما رو، اے چیز دستا چہ روتی، اے گپ تئی بجائیں۔ اچھا تاج، ترا ما گڈی جست ءَ اے کناں کہ تو مئے راج ءَ، مئے قوم ءَ چی کلوہ پیغام دئیگ لوٹ ئے؟ من وتی قوم ءَ، وتی راج ءَ اے پیغام ءَ دئیگ لوٹاں کہ من گوشاں وتی بلوچیں پنکاراں بایدیں کہ پشتا یل مدیاں، آہاں کمک بکناں، آہاں دیما بیاراں، تاکہ آ بلوچاں توکا دیما بیایاں تو ظاہر بباں۔ گلیں چاروکاں، اش ات تاج محمد تاج۔ و تاج محمد تاج ءَ ما آئی ءِ زند ءِ بابت ءَ و آئی ءِ ازم ءِ بابت ءَ لہتے جست پرس کت۔ اگاں شمارا مئے اے ویڈیو دوست بیت، مئے چینل ءَ لائک، شیئر، سبسکرائب بکن ئے۔ شمئے گوں دل ءِ جہلانکاں منت واراں۔